Başkan Kıttavur! Ersan Başkan Kıttavur! احسان باچا دیتا او اصل کشمیری دا جاوید خان دا پولی تا گنا دیتے سی پیش پہو جگہ میں دا او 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 دا ناکام حکومت ناکام حکومت ناکام حکومت مرد آباد ناکام حکومت مرد آباد ناکام حکومت ناکام حکومت عمران پر نراش کے اندر ہمارے پارم ہوئے ہیں زبوں نے کہا یہ جن گئی سینے ہی کتوڑے ہی بچ گئی خوشی نمی انجھے خلاف رنسی خوشات پر سائی جگہ کہ ماں تک راز و مرداز بری منس نے ماں تک نوالک ران نے ماں تک نوالک ران نے
نہ تو دکاندار کان دے نہ تو پن غریب کان دے او چھ بدی اس تک تائی او چھ تو بخواڑو ما جو دیا دیا لگی تم دے ما عمران انیت وش کے 10 روپے تیل کان کا 1 روپے 56 پی جی بجلی آو وہ سلام ولی 50 روپے کلو بات ہوئے اپن ایمان کور تلاش عدالت آواز استاد سنانا کور والا بچی ایمان وائے عمران تو تیری بھی کنے کری اور دلیل عزت تیری لاو لما اور دال آقا ماچ نوانی یہ آئی آئی تازو ہوائے پی تھی آئی رسو بچے کے وقعی کی وی وی پی تھی آئی چوستا وی وی آواز آئی آئی بلا آن دا واضح قوم چیزا دینا پس جلوس کلم نیاش کی کنیم پس خدا می ایمان نے یہ آواز کا جروب نہ بنے کاؤں یہ کم سرائے جان کا غیر کیوں ہے پانا سرم امیل سر اخوا کی کینی اور روڈ پر بلاک کاؤں لما پکا پی لگے گوڑے بھی غیرت سڑیم بگی غیرتی سڑی نہیں نن من دسرہ پار رہو چھو تاسو دسرہ پار رہو چھو تا دکاندار دسرہ پار چمل جی اگیڑ نہ پارا دریز ایک درکنے لگی روزگار نشتا باشمان چاہتا چلیں جو کرے بدر کو یو دا دوئے 17,000 بھی روزگار رکھا آپ کوشش کی دی ایک کروڑ کے روزگار رکھی جوے جوے ایک کوئی نو کرے کو ماں لا کہ جا رہا اس نے عمران ای دا درخواست کو کہ بس انہی خلق کو امتیان اندرے کا لوا رشت او دن امرا اس پر خلق اس وقت راگلی دا دے ظالم و دا مطلق دا خلاص کے دا ملک کے خلاص کے دا غریب کے خلاص کے مزدور کے خلاص کے کسائز کے خلاص کے دا